بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه تبارك وتعالى في كلامه المجيد وقوله الحق وأصدق الصادقين. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. از تمام اول ما تمام مهمانان گرامی را، علما را، تمام اساتذه را، پروفیسرا را، ریٹائرڈ آفیسرز که امروز اینجی تشریف آورده، تاجران را و از تمام سماجی و فلاحی اداره ها که نماینده های شی اینجی تشریف آورده، تمام خواهرا و مادرای خو را دزی سیمنه قومی جمشو تمام شما را خوش آمدید موگم. اقوام زمانی ترقی مونه وقتی قوم ها بله یک مقصد واحد یک جای موشنه و اتحاد مونه. بله یک مقصد واحد وقتی که یک قوم اتحاد مونه، دیگه او قوم را هیچ طاقت روی دنیا روک نمی‌تنه تا که او دزو مقصد خو نرسه، دزو هدف خو نرسه. امروز یک مقصد واحدی که روی بروی از مو استه، او حصول وقار و عزت برای ازی قوم استه. مو تمام مو ایره می‌خوایی که مو یک باوقار قوم باشی. امی طرح یا نیه؟ تمام مو می‌خوایی مو یک باوقار قوم باشی؟ تمام مو می‌خوایی که مو یک باعزت قوم باشی؟ مو تمام مو می‌خوایی که مو یک ترقی یافته قوم باشی؟ ای طلب تمام مو استه. تمام می‌خوایه. اونا که منه ازی پندال موجوده، اونا هم می‌خوایه. اونا که منه ازی پندال موجود نیه، اونا هم می‌خوایه. کد ازی مقصد هیچ کس اختلاف نمی‌تنه. تلاش تمام بری ازی استه که ما ای قوم را یک باوقار قوم جور کنم، یک باعزت قوم جور کنم. ما ای قوم را او قدر وقار و عزت بدم که دیگه اگو کس جرأت نتنه که دزی قوم چپ توخ کنه و خدا نخواسته بله ازی قوم ظلم کنه و استحصال ازی قوم کنه. خو دزو مقصد رسیدو اتحاد لازم استه، اتحاد ضروری استه، همبستگی ضروری استه. باید مو دست یک دیگه خو باید بگیری. وقتی بله قوم مصیبت مایه، مشکلات مایه، باید مو ایستاده شونی. مو دیگه دو زمان که بله قوم مشکل مایه، نباید مو مردم را مایوس کنی و تقسیم کنی و ڈیوائیڈ کنی که نه، حالی ما ایسته نموشنم، چرا که ما ایسته شنم فلان فایده مونه، پس خاطر ما ایسته نموشنم. بلکه راز کامیاب قوم استه که اونا برای یک مقصد واحد اتحاد مونه. تا از او مقصد نرسیده، او تمام رنجشای خو را زیر پای خو مونه، او تمام خواهشات ذاتی خو را زیر پای خو مونه. چرا؟ می‌خوایه از او مقصد برسه. تا ای اصول را مو اپناو نکده، تا که ریزه ریزه رنجشای خو را مو زیر پای خو ننداخته، ریزه ریزه خواهشای خو را مو قربان نکده، بس مو اینی قوم را یک باوقار قوم جور نمی‌تنی. اقوام هایی که ترقی کده، منه ازو بوری شما توخ کن که اونا ای قدر وقار و عزت دره، گرچه اقلیت استه، لیکن هر سهولیات دنیا اونا را میسر استه. هر سهولیت دنیا اونا میسر استه. حتی که اونا از طبیعی عمر که مو شما منی بزرگای از مو منه 60 سال، 70 سال، از او کدم زیاد عمر مونه، از بس که وسایل پیش اونا مهیا استه. مو را توخ کن که مو اکثر جوانای خو را مو از دست میدی، چرا که درست علاج و معالجه شی نموشنه درو. ما د یک جمشود گفته بودم که توخ کن مو باید بسیار مضبوط شونی، ای وقت تیر موشنه. چقدر بزرگا که بوده امروز نیه، د دنیا نیه، دیدین؟ هر کس عمر خو ره تیر مونه، لیکن تمام دمزی آسره میشنه. ای شاید اگو کسی دیگه انجام بیده، شاید اگو کسی دیگه کار کنه و دمزی سوچ که اگو کس دیگه شاید که قوم ره نجات بیده، توخ مونی یک روز که آواز مایه که خود ازو از ای دنیا رفته، لیکن امی ارمان د دل شی مند که شاید اگو کس دیگه نجات بیده، شاید اگو کس دیگه خدمت کنه، شاید اگو کس دیگه مسائل ازی مردم حل کنه. مو ایره د ذهن خو بیلی، اگر اگو کسی قوم ره نجات داده می‌تنه، مو تک تک مو نجات داده می‌تنی. ای ضروری است که مو تمام مو باید که پیش بایی حصه بیندختی، تا که حصه نندختی مو نمی‌تنی اینی مسائلی که انبار شده امروز، مو اینی مسائل را حل کنی. بزرگا، خواهرا، مادرا، آفیسرز اینجی تشریف داره، وکلا تشریف داره، علما تشریف داره، خاندانی نظام منه ازی قوم تباه شده. نوجوانای از مو به قصداً اونا ره د منشیات مبتلا کده. جوانای از مو ره منه ازو دیگر انداخته، دزو راه انداخته که او راه سوای تباهی، سوای خودکشی یک چیز نیه. بیروزگاری د انتهای خویه و بالخصوص اینی مسئله مهاجرین را که اینا چھیڑخانی مونه، یک هرج و مرج پیدا مونه که استحصال انسانها را کنه، استحصال مردم را کنه. ای بسیار کټه المیه تشکیل میده درو. ظلم های شده رهی استه که منه امزی علاقه شده رهی استه که آدم گوش کنه، دل آدم پاره موشنه، جگر آدم پاره موشنه. کی مونه استحصال؟ خودون مو استحصال یک دیگه خو مونی. تا که مو استحصال یک دیگه خو نکنی، کسی دیگه جرأت نمی‌کنه استحصال از مو ره کنه، استحصال غریب مو ره کنه، استحصال پایمنده مو ره کنه. امروز ضروری است که مو بله سرنوشت خو باید که حساس باشی. مو یک ضرب جمع خو دیی، مو د کجا رهی؟ منزل از مو چی استه؟ مقصد از مو چی استه؟ آخر 10 سال بعد ای قوم دمزی خطه چطور زندگی می‌تنه؟ 50 سال بعد چطور زندگی می‌تنه؟ 100 سال بعد چطور زندگی می‌تنه؟ بعض بزرگان می‌گفت 90 کی دهایی میں وقتی تاجرای هزاره می‌خواست د بازار بوره دکانا بخره، یک عده می‌گفت جماعت ناراض، بیا که بوری د وطن. مگر تمام کارا را چوپٹ کرد و باعث شد که امروز مو اقتصادی نقصان کنی. مو ایر امروز طی کنی که اینمی سرزمین آبا و اجداد از ما بوده، اینمی سرزمین ما بوده، د اینمینجی مو پیدا شده، اینمینجی خاک پدر بزرگای از مو دمزی سرزمین استه، دمزی سرزمین بوده، دمزی سرزمین مومنی، دمزی سرزمین مومری، همینجی مندنی مو. مو ازینجا کو جای رفتنی نی. وقتی مو ایر طی کدی که مو دمزی جای مندنی، ازی جای کو جای دیگه رفتنی نیسته، بس مو حتما فکر هم مونی، مو تلاش هم مونی که یار 10 سال بعد هم منه امزی خطه، منه امزی سرزمین ما زندگی کنیم، 50 سال بعد هم منه امزی سرزمین زندگی کنیم. بس مو حساس موشنی، مو شاید ازو بعد یک سنجیده قدم های را بال کنی، نمانی اولادهای من، نسلای من زندگیه. لیکن اگر امو نعره های 90 کی دهایی را اگر زدیم، آلی اکثر جوانا رخ شی اموتر شده. او چرا نمیخوانی، یونیورسیتی چرا نموری؟ ما کیس درم. نصف زاید خواهرای از مو باید که تعلیم خو را ادامه بیده، اونا هم میدان تعلیم را یله مونه، جوانا هم میدان تعلیم را درو یله مونه. وجه شی استه که اکثر امزو زمانی که سوچ دمنی مردم بوده که دزی سرزمین تو دگو جای نمی‌رسی. لیکن برعکس ازو بسیار زرخیز سرزمین است. امروز هزاره قوم دگو جای رسیده، دگو مقام رسیده، صدقه سر انمزی مملکت و انمزی سرزمین رسیده. ایرا گو کس انکار کده نمی‌تنه. مو د هیچ عنوان هزاره خلاف مملکت پاکستان نبوده. ایرا ما بگو که اگر گو پالیسی تشکیل دده موشنه که او پالیسی نقصان شی د مردم مه برسه، د قوم مه برسه، مو 100% او پالیسی ره مخالفت شی مونی. ایتر نیه که مو برده جور شونی، ایتر نیه که مو غلام جور شونی. نه، اگر کو پالیسی، غلط پالیسی برای ازی قوم مرتب موشنه، تشکیل داده موشنه، مو حتما او پالیسی ره 100% مخالفت شی کدنی استه. د یک میدانی که مو شکست خورده، امروز ما می‌خواهیم دمزی جمشود توجه تمام ره سون طرف ازو میدان، سون طرف ازو مورچه دلاو کنم که دزو میدان، دزو مورچه مو شکست خورده، او سنگر مو از دست داده، او سنگر اقتصاد استه. مو د میدان بزنس شکست خورده، مو ره شکست داده، نفسیاتی طور پر شکست داده، شکست داده که ما میگم آزره گران فروشه. ایتو شکست داده که آزره اتحاد نمی‌تنه، آزره شریکداری نمی‌تنه. ای نفسیاتی طور پر تو ره شکست داده. تو ازی شکست باید بر شونو که تو ره مگه اتحاد نمی‌تنی. مو امروز تمام مو د یک زبان بگی، زن و مرد و علما و آفیسرز و وکیلا تمام موجود استه. مو اتحاد می‌تنی یا نمی‌تنی؟ مو اتفاق می‌تنی یا نمی‌تنی؟ تا که دل از مو بله یک دیگه مو نسوزه نه، دل اگو کس دیگه نموسوزه. مو اگر دست یک دیگه خو نگیری، اگو کس دیگه آماده دست از مو ره نمی‌گیره. تازه برادر عزیز گفت که افسوس ایتر استه، تو اقتصاد بسیار ضروری است برای یک قوم، ریڑھ کی ہڈی کی حیثیت رکھتی ہے برای یک قوم اقتصاد، لیکن وہ اقتصاد و وسایل باید صحیح معنی هم استعمال شونه. اقتصاد قدر هم یک لمیټیشن داره دیگه نه. اقتصاد دولت حاصل کدو یک لیمیټ خو داره، یک قواعد و ضوابط خو داره. بعضا می‌خوای شارت کټ راه بیزنه تا که دگو منزل برسه. اقتصاد ضروریه، بزنس ضروریه، پیسه کمای کدو ضروریه، لیکن به مبنای اصولها ضروریه. مو برای تمام برادر اقوام، همسایه های از مو که استه، مو برای تمام ازونا انصاف می‌خوایی. مو برای ازی خطه، برای ازی سرزمین، مو می‌خوایی ازی سرزمین صلح و آشتی باشه، امن و امان باشه. مو خیرخواه تمام برادر اقوام استه. مو برادری می‌خوایی، لیکن د عنوان برابری می‌خوایی. مو برادری باید کنی، لیکن د عنوان برابری باید باشه، نه که اگو ره مو آقا تشکیل بدی، اگو ره غلام تشکیل بدی. و ای ضروری است که مو بزرگای از مو، ریش سفیدای از مو باید بله ازی سوچ کنه، بله ازی فکر کنه و ای ره طی کنه که فایده از مو، نقصان از مو کد امزی خطه، کد امزی خاک وابسته استه. اگر اینی خطه پرامن بود، مو پرامن مومنی. اگر اینی خطه ترقی یافته بود، اینی ملک ترقی یافته بود، مو ترقی یافته قرار می‌گیری. لیکن اگر ای خطه منش امن امان نبود، باز او زمان امن و امان برای از مو هم نصیب نموشنه. که اگر اگو نمونه کیس آمد که اگو مالک مکان اگو کرایه‌دار خو ره دزی عنوان گروی شی پس نمیده، پیسه شی واپس نمیده که ما تو ره بارډر پاس کراو مونم، بس دیگه علاقه تانه ای ره خیال کنه که بس مو خلاف ازو اکشن 100% می‌گیری. و ای اجازت نیسته که تو انڈر ایج بچه ره بال کو، ای هم اجازت نیسته که تو اگو زن ره بال کو، ای هم اجازت نیسته. گفت می درو هرج مرج مایه بزرگا، یک آدم شناخت کارت شی بلاکه، بھئی کنسل خو نیه دیگه. تو کی چره بال مونی؟ اکسپایر، تو چره بال مونی؟ اولادای ریزه ای قدر مردم ره بی‌بس خیال کده که زنهای از مو، ناموس از مو، بی‌فارمهای اولادهای گرفته ده تانه و DC ده بال مونه. شو 3 بجه شو زنهای از مو، ناموس از مو ده تانه موره، بی‌فارما ره پیش مونه که اولاد بی‌فارم دره، مگه جاو DC. ای قوم نمرده دیگه. ای چیز ره هرگز اجازت شی نمیدی که انڈر ایج اگو بچه ره یا دگو عنوان بله اگو خانه اگر اینا چاپه آمد. حال ما تازه بیان کدم که اینا یک هرج مرج ضرور جور مونه، از خاطر که اگو کس گپ نمی‌زنه. مورال مردم رو ڈاون کده. بھئی مهاجرین، گفتم عیب نیسته، کمزوری نیسته، لیکن ایره نباید اگو کس کمزوری قرار بیده. ورحمة الله وبرکاته. پاکستان، پاکستان، هزاره قوم.